السلام علیکم دوستو، بھراوو، کیا حال چال ہے؟ اساں ایں وقت موجود ہے تحصیل جلال پور پیر والا اور قبرستان پیر نجم الدین شہید رحمت اللہ علیہ دے مزار دے اتے، بستی گھاڑالہ دے نال ہے، قبرستان ہے۔ ٻہوں ہی قدیمی قبرستان ہے اور اتھاں ایں دربار عالیہ دے اتے جڑا ہے سالانہ عرس مبارک دا پروگرام انعقاد کیتا ویندے ہر سال۔ ہر سال دی طرح ایں سال وی 2024 اچ اڄ جڑا ہے پروگرام انعقاد کیتا ڳئے اور سارا ݙینہہ جڑا ہے محفل نعت، تقاریر اور تلاوت قرآن پاک دے مقابلے، وݙے وݙے عالم دین اتھاں آندے پن، جتوئی اچوں آندے پن، مختلف پاکستان، پنجاب دے مختلف شہراں اچوں دوست احباب تشریف گھدی آندن۔ اور تساں تمام دوستاں کوں گزارش ہے کہ ایں محفل دے وچ شرکت ضرور کریسو، علاقے دے تمام لوگ اور دوست احباب۔ باقی جڑا ہے عصر دی نماز دے بعد خیرات دا وی جڑا ہے اہتمام ہوسی۔ ایں محفل دے بعد جڑا ہے خیرات دا اہتمام وی کیتا ویندا پئے پروگرام وچ شریک تھی تے۔ تے رات جڑا ہے عشاء دے بعد ایں دربار دے اتے جڑا ہے ہر سال قوالی ہوندی ہے اور ایں سال وی جڑا ہے قوال آندے پن، مختلف شجاع آباد دے قوال وی ہن تے باقی وی مختلف شہراں دے جو ہے انوائٹ کیتا ڳئے۔ تاں تساں دوست ضرور شرکت کریسو اور ایں محفل کوں جڑا ہے چار چاند لیسو اور سارے نال دوست احباب، اتھاں انتظامیہ وی موجود ہے۔ اور میں اگر تہاکوں ݙکھاواں تاں اے سامݨے اے اپݨا انتظامات تھیندے پن، اے ٹینٹ وی لڳے ہوئے ہن، اے تساں ݙیکھ سڳدے وے کہ بڑا خوبصورت نظام اے جڑا ہے، پہلے توں ہݨ بہتر جڑا ہے انتظام ہے اور علماء کرام وی ٻہوں جڑا ہے اہم شخصیات آندے پن۔ تاں تساں لازمی جڑا ہے تحصیل جلال پور پیر والا، موضع بیلے آلا، پیر نجم الدین شاہ صاحب رحمت اللہ علیہ دا اے مزار ہے، بستی گھاڑالے دے نزدیک۔ تاں تساں دوستاں کوں اپیل ہے کہ لازمی شرکت کریسو۔ جڑے دوست ݙینہہ دا پروگرام ہے نہیں شرکت کر سڳدے تاں انہاں کوں گزارش ہے کہ رات جڑا پروگرام ہے، قوالی دا پروگرام ہے، تاں اُݙے ضرور شرکت کریسو۔